سوہݨے دا وے۔ تے سوہݨا رنگیندا وی ہے۔ توں رنگیجݨ دا ݙا نہ آوے تاں کیا کریجے؟ ایں پھیری رمضان اچ عمرے تے میں وی ڳیاں۔ پاکستان دے ہر شہر اچوں ہزاراں بندے ڳئے، مگر ہک او بلوچستان دا آجڑی وی ڳئی، جیندا گروپ وی نہ ہا، جیکوں پوری اردو وی نہ آندی ہئی، جیندا ہک دفعہ پاسپورٹ ایکسپائر تھی ڳئے، ݙوجھی دفعہ کرونا آ ڳئے، جوان ہمت نہیں ہریا، ٻکریاں چا ویچے نس، مدینے پہنچ ڳئے۔ جلے مسجد نبوی وچ ٹریے نا، عربی خدا دی قسم ہے، ایویں ݙیکھ ݙیکھ کے آہدن، یار ݙیکھو اے یار، اے صحابہ دی شبیہ نہیں ݙیندا پیا جوان۔ اے ݙیکھو یار، اے ابوبکر دی شکل نہیں، یار ݙیکھو فلاݨے صحابی دی شکل نہیں۔ اوکوں اردو نہیں آندی، اوکوں عربی نہیں آندی، عربی اوکوں ہتھاں تے چاتی ودن۔ اوندے کنے پچھا کہ بھئی یار ڳالھ کیا ہے؟ کہ یار ڳالھ کیا ہے، 15 سال تھی ڳئے، ٻکریاں چریندا رہ ڳیاں، نبی نبی کریندا رہ ڳیاں۔ آ سئیں کݙہیں مدینے ہی ویساں، تساں جو میکوں اتھاں چاتی ودے وے، میکوں چاؤ نا، میکوں زہرا دے بابے دا دیدار تاں کرݨ ݙیو۔ توں حقے کنے فارغ نہیں وی تھیندا، توں پوترے پال کے نہیں وی تھکدا، کݙہیں یار کوں منا۔ ہاں، بے شک۔ او یار منا کیتے۔ او اڄ وی وݙیندے، کوئی گھنݨ والا۔ سبحان اللہ۔ گھن کیتے گھنݨ والا جی۔ حق ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ سوہݨا نبی ٻیٹھے مختصر جماعت وچ۔ آپ فرمیندن، میکوں قرآن دیاں چار سورتاں نے ٻڈھڑا کر ݙتے۔ سئیں کیڑھی کیڑھی؟ فرمایا، پہلی سورت زلزال، اذا زلزلت الارض زلزالہا لتھی ہے، میں ٻڈھڑا تھی ڳیا۔ سئیں ݙوجھی؟ فرمایا، سورت القارعہ، جݙݨ اے نازل تھئی ہے، میں ٻڈھڑا تھی ڳیا۔ تریجھی سورت انفطار، اذا السماء انفطرت و اذا الکواکب انتثرت، اے لتھی ہے، میں ٻڈھڑا تھی ڳیا۔ سݨدے ٻیٹھے ہوسو، سمجھو ہی سہی۔ یا رسول اللہ، چوتھی سورت کیڑھی ہے؟ فرمایا، چوتھی سورت الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ انہاں سورتاں نے میکوں ٻڈھڑا کر ݙتے۔